TIM time معنيٰ وقت. Thirsty. THIRSTA. Grow. Grow. پاسي وارو ٻڌاء جي ٻڌايس پاسي وارو ٻڌاء. CRO crow crow معنيٰ ڪانءُ. New. Words. WORDS معنيٰ لفظ. واٽر. WATER water معنيٰ پاڻي. ميل. ها ٽي. TEA tea معنيٰ چانهه. ملڪ. MILK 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 معنيٰ کير. لٽل. LITTLE little معنيٰ ننڍو. شاباش. نائيٽ. NIGHT night معنيٰ رات. واز. WAS معنيٰ واز. سرچ. سرچ. SEARCH search معنيٰ ڳولڻ. وري ٻڌاء. SEARCH search معنيٰ ڳولڻ. شاباش. ٿرو ٿرو. THRE three معنيٰ اڇلائڻ. اڇلائي اڇلائي. رنگ. RING ring معنيٰ کڙ. اپ. UP up معنيٰ مٿي. ڊائون. DOWN down معنيٰ هيٺ. AW Q معنيٰ ٿورو. شاباش ويري گڊ. ڪليپنگ ڪيو هڪڙي ڪليپنگ ڪيو. آنسر. ANSWER answer. Things. THINGS معنيٰ شيون. شاباش. فرام. FROM from معنيٰ مان. There. THERE اتي. چلڊرين. CHILDREN children معنيٰ ٻار. شاباش. هيئر. HER hair hair معنيٰ HER hair معنيٰ هتي. شاباش ويري گڊ. پلي گرائونڊ. PLAY play GROUND ground راند جو ميدان. شاباش ويري گڊ. ويڪيشن. ها ويڪيشن. پاسي وارو ٻڌاء. VACATION vacation معنيٰ هاڻ ٻڌاء تون. ويڪيشن. VACATION معنيٰ موڪل. شاباش. ڊفرنٽ. DIFFERENT story book. STORY news paper. NEWS newspaper newspaper معنيٰ اخبار. شاباش. برڪار برڊس نيم ٻڌاء. Parrot, peacock, ducks, owl, ostrich, sparrow. Sindhi ۾ ٻڌاء. ڪترو، بطخ، طوطو، مور. اوسٽرچ معنيٰ. هڪي. اوسٽرچ معنيٰ. مڇ. ٻيون جي به اينيملس نالا ٻڌاء. اينيملس نيم مونٽي معنيٰ گهوڙو، زيبرا معنيٰ تکيو، لوئي معنيٰ شينهن. ها اهي صحيح صحيح. ها صحيح آ. ها صحيح آ. مونٽي معنيٰ گهوڙو، زيبرا معنيٰ خچر، لوئي معنيٰ شينهن، بيئر معنيٰ هرڻي، بيئر معنيٰ رڇ، ڊير معنيٰ هرڻي، جراف معنيٰ جراف. شاباش. فروٽس نيم ٻڌاء. Fruits name. APPLE apple. Spell ان جو ٻڌاء. ايپل معنيٰ صوف، گريپس معنيٰ گريپس معنيٰ انگور، ۽ گووا معنيٰ زيتون، واتر ميلن معنيٰ ڇانهين. ٽوٽل الائي گهڻا آهن. بنانا. اورينج معنيٰ نارنگي، بنانا معنيٰ ڪيلو. شاباش. ويجيٽيبلس نيم ٻڌاء لاريب. برنجل معنيٰ واڱڻ، ٽماٽو معنيٰ ٽماٽو، ڪولي فلاور معنيٰ گل گوبي، ڪيرٽ معنيٰ گجر، پي معنيٰ مٽر. شاباش. پارٽس آف باڊي جا نالا ٻڌاء. فنگر معنيٰ آڱر، چڪ معنيٰ ڳل، فيس معنيٰ منهن، لپ معنيٰ ڳچي. شاباش ويري گڊ. شاباش. ليگ معنيٰ ٽنگ. شاباش. واولس ڪهڙا آهن؟ A E I O U. اوج. اوج ترقي، عروج، گهڻو واڌارو. تاڪيد ڪرڻ. زور ڀرڻ، هدايت ڪرڻ. تعمير. اڏاوت. پورهيت. ڪمي، ڪاهدي، پورهيت ڪندڙ، محنت ڪش. راس. مڪمل، پورو، تيار. قسمين قسمين. نموني نموني، تهه تهه. ڪار. ڪار. آندو ڪار، اونداهي آندو. شاباش. انجڻ. مشين ڪل. شاباس. اسد الله. الله جو شينهن. امين. ايماندار رکڻ وارو. انڊلٺ. آر. هجرت. اخوت. اخوت ڀائپي. بشر. انسان ماڻهو. صداقت. صداقت سچائي. عداوت. دشمني وير. عنايت. ها عنايت تون ٻڌاء تون ئي ٻڌائي ڇڏ ڪر. عنايت مهرباني ڪرڻ. واڄٽ. وڏو آواز. آخرڪار. آخر ۾ نيٺ. اسان جو نبي ڪريم صلي الله عليه واٰله وسلم ڪٿي ڄاوا؟ مڪي شريف ۾. نبي ڪريم حضرت محمد مصطفيٰ رح جي والده ۽ والد جو نالو ڇا آهي؟ جواب، والده جو نالو حضرت عبدالله ۽ امڙ جو نالو بي بي آمنه آهي. شاباس. حضرت محمد مصطفيٰ رضي الله تعالٰي ڪهڙي قبيلي سان تعلق رکندا هئا؟ قريش قبيلي سان. شاباس. حضرت محمد مصطفيٰ رضي جي ڏاڏي جو نالو ڇا آهي؟ سندس ڏاڏي جو نالو عبدالمطلب آهي. حضرت محمد مصطفيٰ کي ٿڃ ڪنهن پياري؟ دائي بي بي حليمه. حضرت محمد مصطفيٰ جي چاچي جو نالو ڇا آهي؟ سندس چاچي جو نالو حضرت ابو طالب. اسلام جا رڪن گهڻا آهن؟ اسلام جا رڪن پنج آهن، پهريون توحيد، ٻيو نماز، ٽيون روزو، چوٿون زڪوات، پنجون حج. نماز اسلام جو ڪهڙو رڪن آهي؟ نماز اسلام جو ٻيو رڪن آهي. نماز پڙهائڻ واري کي ڇا سڏبو آهي؟ نماز پڙهائڻ واري کي پيشمام سڏبو آهي. حمد ڪنهن جي ساراهه ۾ چيو ويندو آهي؟ حمد الله سائين جي ساراهه ۾ چيو ويندو آهي. نعت ڪنهن جي ساراهه ۾ چئي ويندي آهي؟ الله سائين جي ساراهه ۾. نعت ڪنهن جي ساراهه ۾ چئي ويندي آهي؟ نعت. نبي ڪريم جي ساراهه ۾ چئي ويندي آهي. شاباس. حضرت علي ڪربلا وجه پاڻ ڪريم جا ڇا ٿين؟ سڳو سوٽ هو. حضرت علي ڪربلا وجه جي والده جو نالو ڇا آهي؟ پيء جو نالو؟ پيء جو نالو حضرت عبدالله. حضرت طالب. ابو طالب هو. شاباس. هوا ڇا آهي؟ هوا هڪ گئس جو پوشيده مرڪب آهي جيڪا زمين جي چوڌاري چڪر ڏئي ٿي. آڪسيجن 21%، نائٽروجن 78، ٻيون گئسون 8%. مسلمان ڪهڙي مهيني ۾ روزا رکندا آهن؟ رمضان جي ڏهين مهيني ۾ رکندا آهن. عيد الفطر تي نماز کان اڳ ڇا ورهائبو آهي؟ مسڪينن ۾ فطرو ڏبو آهي.